تعين هذا ليه لو ما أنتي بصحف زغرب كوانا بخاتكم بنبام ملك حرب حاسب الله مجم نفتان بام الخيط مجم مرتخب لبيزنا غلا خبر سلام تايب صحهم قبل فتو نايلو ما أنتي كبلوز دلي بزعبا وعلى بريتيريا خابينا بيزبليو تخكل يوعل بريتيريا مستيزنا برا حيل ميزاننا فدرال زمزن يخون امبر نايتي غري تدرادر تحيزو موزموزو وتزعابي نايتي تخسي مقام زبل اكوا انت خونا جن بتعني حماق زبحس من معينا برا لو ما عند خريو زدلي وعل بريتيريا أبي أحمد بي شعبية خمين حوحات كاب تقمي وصاي كم زقبروا مع خل جيرية كصحف دليل زلخو قدامي وعل بريتيريا كسمع معوز خودو سبات وكيل الصدى من محدار تقرأي يونيرو جن اتينا اسم معسنة أبو مونغو فدرالن حوحاتن بمقبار بشم حوحات مفررام نبي مسارات عاود حدا إلو زي جمرالو وفي قيناتولو إيا إلي إيا زعمن مكنيات حوحات زبل اتشم نبعلون الزمانات أبسرح زنبرة درجة بمخانو كاب زفريوم محازوز زفتورم طلاتي بزفو مكنيات حوحات ببهريو كاب فتاوي مفتار طلائي مسبساب يجوز خلهم لمنتاي اتي اتحساس بهم كاب نهزبي ندرجة سلازقدمو كل عينة كفو نجر كاب متقام ندحريت سلازي يبلو ناب هزبي زمت سبب ويكعن مكرة سلازي يقدسهم مخانوم يوم تال أي سنة حساب أون قرا زمن ويكعن كومنيست سلازخونه كاب فتاوي صلاعي كلهم زمرسو سنة حساباوي اتحساسبا سلازحازيو سلازي حوحات زبحات شم بقليلو زتتصلا سلازخونه بخالي تقبالنا تحت مريت ايو كومو اون حوحات كبحال زبهرر زدنقص زصيف حيلي بزحيو بتوسخ اون اتوم زفريوم دغفتي املختن سجدتن امبر هانستن دغفتن حبحبتن ايكون قطر خدته مروخاتن أسراتن زخون سبحات نجان أسلون بمفتاح خلاي ناي بي عاوت مسرت كبلا بقيعي علىهم لمنتاي زبل سب بعلو أبي أحمد كاب زبولو أنا إزوم سبعت بمفتاح هاي زرخبكو نسخاتكم عيتفلتون زبل مخنيات مسرت مقبار انتاي مقبار يو انتاي رخيبو يلكا ممرمار ناي حدا حلنا زلو وسب السرارحة يومو انتاي رخيبو أبي أحمد وي بي لنا نتعيا زوم استفتحوا مروخات نابي عبولو زبل حطو نرايو هو انتاي رخبة زبل نقصل زوم مروخات ناب وسانا يزخوانا حلافنت كعاتو بخامي كيلوم زبل حطو نملس دكتور أبي أحمد مس دكتور دبرتين بسلكي بمزرراب قباية مبال 14 نخفصمو فقاد كم زهابو إتي فورم بزقبورو صبصاب قليسو نيرو أو هبا قبرة ملسي ناي بيت صحفات حوحات عب تعزبتي زوتو سلازنبرة عب قمت بمئتاو مترطات صبغيو بزي مسرت بعال جيتاشو ردا بمبرار مس بعال سبحان استفتحو ناي لعلواي صفحي السلطان مالت ناب سرح فتصامي كعاتو بمقبار نهاتو زخونو سبات ناب سرح كعاتو بمقبار مسرت عاوت قتيلو بزي مسرت بتحجاز تسددو جروب سبحات نجا عبيلو حوحات ناي بي نبرت كتكون بقيعة مبال إكاد قطر سلسة طري 15 مسرح وي نبرت بي أبي أحمد زخوان حوحات بستوهابت تأزاز بزمسل من قدي حدا ناي بوليتيكا بارتي حقاوي كخون كابتو بزح زخوانة اتحانتي زخوانة مسفرتي كاب زخوانة عطوق حيلي ناصا مخان زبليو أمو نوزي بمتحاس سراويت مسانا ايو بمبال حوحات سراويت علني بمبال بواقعي آباد دباباي أفلتت نوتي سراويت وين بتي وشتي بزرقحوه محاور عبيلوم بمجواي هو نحنا نوتي مبال 14 قبائي زقبرة ودب إنا ندقف بمبال بطري 15 كورن كاب كورن العالم بزبل حد شوي تسمع زي فلت ودابا جيروم بموسان العلاوي ناي حدا بارتي سراويت كم زخونو بزمسل من قد عوجو بزي مسرات فدرال منقسي وي مرجع بورد سراويت مساي إيون زبالة ودب حوحات حقاونتون خقوفو قدن يخون بوقعي كاب حقاونت مسرح سرزو مچم كومزي زبالة تاراجيغا خبلو ايكلن تولوخون ترحن ايو نخبل زستقدر كله كبلوكم يفتو رابعي بوقعي وعل بريتيرا افريسيو علو خزبل مدنقصي زخونه اواج بودب حوحات مقلاص بجيغا زي كونس اب ناي تاريخ جينيس مصحف زاتيو ازي مالت وعل بريتيرا نخي تقبر يفيدريك ايد يبولون ايبولكون
መቸም ሓደ ናይ ፖለቲካ ሓይሊ እሞ ግደፍዎ ታራ ሰብ እኳ ብዘይ ምንም ቅድመ ድርድር ወንጀለኛ ወይ ውዕል ጥሒሰ ኣይብልን እዩ ነዚ እውን እየ ስሉብ ወይ ከዓ ዕሱብ ህወሓት ዝወሰነ ውሳኔታት ተልእኾታት ፒፒ እምበር ታራ ጌጋ ኣይኮኑን ምባል ዝደፍር ዘለኹ ሓሙሻይ ጽምዶ ናይ ህወሓት ምስ ዘይሕጋውያ ወንጀለኛታት ምግባር ታራ ጌጋ ዝብለኒ ሰብ እንተሃልዩ ጥዕናኻ ተመርመር ምባል ይቀለኒ ካብ ከምዚ ዝበለ ሰብ ምርዳዕ ዓቕምን ግዜን ዘጥፍእ ጽምዶ ህወሓት ምስ መን ከም ዝገበረ ንምግላጽ ጽምዶ ምስ ሻዕብያ ጽምዶ ምስ አልሸባብ ምስ ናይ ደቂ ሰባት አዘዋወርትን ካልኦትን ምስ ዓመፅቲ ከም ፋኖን ኦላን ኣብ ላዕሊ ካብ 1-5 ነጥብታት ከም ካብቲ ብዙሕ ነቲ ቁንጣሮ ክበሃል ከም ዝኽእል እንዳበልኩ ታራ ጌጋ ኤልካ ንምቕባል ባዕሉ ካብ ጌጋ ዝዓበየ ወንጀል ስለ ዝኾነ ህወሓት ብደብረጽዮን እንዳተመርሐ ናይ ፒፒ ተልእኾ ብምፍጻም ናብ መቃብሩ ከመይ ከም ዝኸይድ ዘሎ ንምግላጽ ዝኣክል ካብ ባሕሪ ብጭልፋ እየ ገሊጸ ዘለኹ ናይ እዚ ውጽኢት ህወሓት መጻኢ ዕድሉ ከመይ ከም ዝኸውን ናይ ባዕለይ ግምት ከም ዝስዕብ ይኸውን ካብዚ ንታሕቲ ዝጽሕፎ ስለ መጻኢ ዝግምቶ እዩ እሞ መጻኢ ግምት እምበር መርትዖ ከም ዘይኸውን ክትርድኡለይ ተስፋ ይገብር ምስ ሻዕብያ ዝገበሮ ጽምዶ ንህወሓት መጻኢ ጥፍኣቱ ብኸመይ ከም ዝኽተል ወይ ከም ዝውገድ በገዛ ባዕሉ ዕድሉ ተስፋኡን ናብ ሻዕብያ ከም ዝሃገረ ንዓይ ግልጽን እዩ በዚ መሰረት ናይ ህወሓት ዕድል ንሻዕብያ ብምሃብ ሙሉእ ብምሉእ ናይ ሻዕብያ ውሳነ ይኸውን ናይ ሻዕብያ ውሳነ ክልተ ጥራሕ ኣማራጺ እዩ ዘለዎ ንሰን እውን ብሰላም ኢድካ ምሃብ ወይ ከዓ ብጦርነት ምግጣም ቀዳማይ ብሰላም ኢድ ምሃብ ናይ ሻዕብያ ውሳነ እንተ ተቐቢልዎ ሻዕብያ ናይ መጻኢ ማዕጾ ክረክብ ይኸውን ናይ መዋጾ ማዕጾ ክረክብ ይኸውን እቲ ናይ ህወሓት ዕድል ግን ብወንጀል ተኸሲሱ ዝሓለፈ ጸገም ከም ሰበብ ንሱ ምዃኑ ብምውሳን ናይ ታሪክ ወንጀለኛ እዩ ክግበር ካብ ዝኽሰሰሎም ወንጀላት ህወሓት ካብ ቁጽሪ 5 ዝተጠቐሱ ብተወሰኽቲ ከም ዝስዕቡ ክገልጾም ምስ ባዕዲ ሃገር ዘይ ሕጋዊ ረኽቢ ምስ ኣሸባሪ ምትሕብባር ምስ ናይ ደቂ ሰባት ዝውውር ኣብ ኣምሓራ ዓፋር ናይ ጦር ወንጀል ሰሜን እዚ ብምጥቃዕ ወንጀል ሰብኣዊ መብቲ ብምጥሓስ ናይ ዘይሕጋዊ ወርቅን ካልእን ንግዲ ብዝብል ክኽሰስ ተኸሲሱ ናይ ታሪክ ወንጀለኛ ንምግባር ክኸውን ይኽእል እዩ ተኻለይቲ ሻዕብያ ብጦርነት ምግጣም እንተወሲኑ እያ ትብል እዛ ውሳኔ እዚኣ እንተወሲድዋ ብጣዕሚ ንምግማቱ ዝኸብድ ቀርኒ ኣፍሪካ ናይ ዓለም ጦርነት መካየዲ ወይ ከዓ ከም ቀርኒ ኣፍሪካ ናብ ናይ መሳፍንቲ ዘመን ዝምልስ እዩ ክኸውን ናይ ሓይሊ ኣሰላልፋ ከም ዝስዕብ ክገልጾ እየ ናብ ጦርነት እንተኸድና ብተወሰነ ኣሰላልፋ ብናሃተይ ግምት ከም ዝስዕብ ከቐምጦ ይፈቱ ናብ ናይ ከባቢያዊ ጦርነት መናሃርያ ንምዃን ናይ ቻይናን ራሽያን ውሳኔ ልዕሊ ኩሉ ወሳናይ እዩ ናይ ቻይናን ራሽያን ውሳኔ ኢለ ኣሜሪካን ኣውሮፓን ግን ንምንባር ኢለን እሽን እምብን ዝብል ዕድል የብለንን ዝብል እምነት ኣለኒ ንምንታይ ቀርኒ ኣፍሪካ ቻይናን ራሽያን በቀሊሉ እንተ ተረኪበናኦ ኣውሮፓውያን ኣሜሪካውያን መጻኢኦም ጸልማ ስለ ዝኸውን ናብ ጦርነት መማረጺ ዘይብሉ መማረጺ እዩ ንዓይ ዝራእየኒ ስለዚ ኣብ ክልተ ኣሰላልፋ ክህልወና እዩ እሺ ኢሳያስ ዝመርሖ ናይ ቻይናን ራሽያን ኢራንን አብይ አሕመድ ዝመርሖ ኣሜሪካን ኣውሮፓን እስራኤልን ክኾን እዩ ስለዚ በዚ ናይ ሎማዓንቲ ቪድዮ ብዝተወሰነ እዚኣ ትመስል ኣፍታ መጨረሻ እቲ ጦርነት እዚ ትውሳኔ ሕጂ ቅልል ብዝበለ ናብ ኢድ ሻዕብያ ኸይድ ዘሎ ድሕሪ ህወሓት ናይ ምውሳን መብቲ የብሉን ጭብጢ ሓሳቡ ምክንያቱ ትናሃቱ ናይ ምውሳን ናይ ምድርዳር ዓቕሙ ፍርቁ ናብ ህወሓት ናብ ፒፒ ብምኻዱ ፍርቁ ከዓ ናብ ሻዕብያ ብምኻዱ ትግራይ ካብ ናይ ፖለቲካ ዓለም ወይ ከዓ ካብ ናይ ምውሳን ዓለም ሓራ የውፅእዋ ዘሎ ስለዚ ናይ ህወሓት ናይ ምውሳን ዕዱል ድሕሪ ዘለዎ ኢለ ይኣምንን ድሕሪ እቲ ዕዱል ናብ ብልፅግና ሻዕብያን ይኸይድ ዘሎ ናይ ሎማዓንቲ ፅሑፈ እዚኣ ትመስል ኣይ ሆፕ ትፈትውዋ ትኾኑ ኢኹም ይቐኒየለይ ሓልሓሊፉ ብፅሑፉ መቐረበ ኣብ ፌስቡክን ኣብ ካሊእ ፔጃትን ብዝተረፈ ብሩህ መዓልቲ ብሩህ ለይቲ ይቐኒየለይ ቻው ቻው